مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروکاں، شما ہر جاگہ و ہر کجا ات، شمئے زندمان وش با۔ من چو ما بازیں مراگش کرتہ کہ آیانی تہا ما اسلامی اسکالر اوں آرتہ، کہ سائیکاٹرسٹ و سائیکالوجسٹ اوں آرتہ کہ پہ چاگرد ءِ بلڈ کنگ ءِ خاطرا، کہ صحت مندیں چاگردے جوڑ کنگ ءِ خاطرا یک فردے ءِ رول چے باں۔ انچوش کہ ہر یک فردے، یک مذہبے ءِ بندوکیں، یک ریاستے ءِ ممبریں، یک بانی، یک شہری ایں، یا کہ آ یک قومے، بلوچیت ایں، بلوچ ایں، ما بلوچیت ءِ تہا کوڈ آف کنڈکٹ ہستاں، یا کہ مذہبی باؤنڈریز ہستاں کہ مذہبی لا ہستاں، مذہبی ذمہ واری ہستاں، یا کہ بلوچی ذمہ واری ہستاں، یا کہ شہری ذمہ واری ہستاں۔ گڑا مذہبی حوالہ ءَ یک چاگردے ءِ تہا یک انسانی ذمہ واری چے بنتیں؟ چاگرد ءِ بلڈ کنگ ءِ خاطرا، یا کہ چاگرد ءِ تہا وبا و طوفان آیگ ءِ وہداں، یا کہ بیماریاں، منشیاتاں، یا کہ مسنگ پرسنانی کہ انو بئیگ ءَ آیاں، کہ ایش اجتماعی حالات مردمانی سر کپتگاں، گڑا اے حالتانی تہا مذہب چے درس دنت کہ مذہب چے گوشیت؟ انچوش کہ یک گپے مئے سوسائٹی تہا ہر وہداں تالان ایں، ہما مردماں وتی ذہن ءِ تہا ایر کرتگ کہ منا چہ کار ایں، اور دومی ہمے گپ ءَ جن کہ ترا چہ کار ایں۔ اے ترا چہ کار چاہے مسنگ پرسنانی حوالہ بہ بی، اے ترا چہ کار چاہے منشیات بہ بی، یا کہ دزی، یکے کسے دزی بکن، یا ہمے سرپد بی کہ منا چہ کار ایں، یا کہ دومی گوشی کہ ترا چہ کار ایں۔ گیشتر ہمے چہ کار ءِ سر مرچی ما گپ۔ مروچی مئے مہمان ایں واجہ عاقل، محمد عاقل صاحب کہ تعلق وت چہ زامران ایں اور انی اسلامک یونیورسٹی اسلام آباد وانگ ءَ ایں، ایم فل کنگ ءَ ایں۔ اور اے بلوچستان یونیورسٹی ءَ چہ ہم ایم اے اسلامیات کرتا اور سعودی ءَ ہم ونتا، باقی اے جندے ایجوکیشن بابت ءَ جندر جست کناں۔ بلے سماج ءِ تہا مذہبی حوالے ءَ مذہب چی گوشی کہ یک مردمے سماج ءِ دیمروی ہاترا، یک سماج ءِ سلکاری ہلاس کنگ ءِ ہاترا، یا کہ صاف و شفافیں صحت مندیں چاگردے جوڑ کنگ ءِ ہاترا مذہب یک مردمے ءَ را چے درس داں، اے ذمہ واری چے بنتیں؟ گڑا مرچیگیں پوڈکاسٹ ہمے بابت ءَ ایں۔ جی، السلام علیکم عاقل صاحب، تو وش جوڑ ئے؟ وعلیکم السلام، شکر الحمدللہ، اللہ ءِ مہربانی، شما جوڑ وش ئے؟ شکر سلامت، منتوار کہ تو آہتے مرچی مئے گدان ٹی وی۔ چونا ما دیریں کوشش کرتگ کہ ترا بیاراں، کہ انٹرنیٹ انی سبب ءَ چہ مئے رابطہ و حال احوال نہ بو۔ بلے ما ہر وہد مئے مذہبی اسکالراں گیشتر کہ آ کسے کہ مذہبی حوالہ کہ ونتا آیاں ما کاراں مذہبی ءَ چہ ابید آیانی جہد یا کہ کنٹریبیوشن پہ چاگرد ءِ واستہ، پہ انسانی زندگی ءِ واستہ مذہب ءِ چے کردار ءَ، مذہب ءِ چے رول ءَ، و یا کہ یک صحت مندیں سوسائٹی ءِ جوڑ کنگ ءِ ہاترا مذہب ءِ کنٹریبیوشن چی بوتگ اور راستیں چی آں، گوستگیں چون بوتگ اور انی دور ءَ کجام مذہب ءِ ضرورت ءَ، ہمے لہتے انچیں جستاں۔ تو بندات ءَ تو یک ایشی کہ تئی ایجوکیشن ءِ بارے ءَ ما زاناں کہ تو چہ بلوچستان یونیورسٹی ءَ چہ ہم ایم اے کرتا اور ایم فل کنگ ءَ، باقی اسلامی حوالے ءَ تو سعودی ءَ ہم منی خیال ءَ ونتا اور ادا تو ایش کم گوش ئے۔ منتواراں درستاں چہ پیش واجہ شمس صاحب، اللہ تعالی جزائے خیر بداں۔ تو وتی گدان ٹی وی ءَ مارا انوائٹ کت و وتی گران بہائیں وہد ءَ چہ وہد کشے۔ تعارف پجار چوشیں کہ ما بندات ءَ چونائی ءَ زامران ءِ مردمی آں۔ ما درس نظامی کراچی ءَ چہ یونیورسٹی جامعہ ابوبکر کہ استیں بلاہیں یک ادارہ ءِ، یک جامعہ ءِ یونیورسٹی، چہ ہمودا درس نظامی ءَ چہ پد ما ایم اے اسلامیات چہ بلوچستان یونیورسٹی ءَ کتا۔ پدا ما شتگاں سعودی ءَ، چودا چہ متخرجاں، شریعہ لا ہمودا کتا۔ اودا ہم ایم اے درجہ اداری، پدا رندا چودا چہ اتکگاں، انوں منی ایم فل اسلامک یونیورسٹی اسلام آباد ءَ چلگا انت۔ شریعہ لا ہمے شرعی قانونانی حوالے ہیں؟ جی ہو، ہرچی کہ اسلامک قوانین و ضوابط ہستاں، ہمے ادا کہ مردم وانیت تے چونائی ءَ ایڈوکیٹ جوڑ بی، جی ہو، وکیل ہیں۔ تو ہمے سبجیکٹ ہیں۔ جی، جوان تی سبجیکٹ شوقین۔ چونا ما دگہ بندات کناں کہ مئے چاگرد ءِ تہا کہ اکثر مئے سوسائٹی انو ما چاراں کہ بازیں چیزاں، مطلب، آماچاں کہ مطلب دری مردماں یا کہ دری طاقتاں یا کہ امن و امان ءِ مسئلہ تو گوشے، دز ڈونگی مسئلہ گوشے، اغوا گوشے، نشہ گوشے، ہمے وڑیں چیزاں۔ بلے ما مدام گندگ کہ مئے سوسائٹی تہا کہ مذہبی مردم بوتگاں، آیاں چو خاصیں رولے نہ بوتگ کہ ما بگندگ کہ ایشاں سوسائٹی ءِ ہاترا کہ یک شریں رولے پلے کرتگ یا کہ مذہبی حوالے ءَ درس داتگ۔ نوں یک گپے چمیشی چہ پدا پاد اتک مدام کہ ترا چہ کاریں؟ ترا چہ کاریں سمین کہ ترا گوں یک واقعہ بی کسے بکن، گوشی ترا چہ کاریں، اور تو ہوں کارے بکنے، گوشی ترا چہ کاریں۔ چاہے ہر یکے ترا ہمے یکیں چیز ءَ، ہمے یکیں لبز ءِ جند ءَ سوسائٹی ءِ تہا چنکہ سلکاری پیدا کرتہ اور مذہب چی گوشی اے بابت ءَ؟ اول ایشیں وہدے کہ ما وتی چاگرد ءَ چاریں، وتی سوسائٹی ءَ چاریں، وتی ماحول ءَ چاریں، گڑا ما سے قسمیں مردم گندیں۔ یک قسمیں مردم ہمشاں، یک بہرے ہمشاں کہ آ گوشاں مارا و کسا کسی کارا کار نے، مارا و ہچ کار نے، ہرکا ہرچی کن وت زان۔ اے لہتیں انچیں مردماں کہ اے شریعت ءِ تہا بزاں اے شر کنگا نہ آں کہ اے گپا جنگا مارا کسی کارا کار نے۔ و ہرابیاں ہم گندگا آیاں۔ و دومی ہما مردماں کہ آہاں گوں ہر کارا کار ہست، جائزینے شر، ناجائزینے شر، روائینے، ناروائینے، آ گوشاں مارا کار۔ مثلاً یک مردمے شریں کارے کنگا ایں، تو انگا رواں ہمائی گورا نکتہ چینی کناں، پروپیگنڈا کناں، نیلاں کہ آ شریں کارے بکن۔ تو اے ہم شر نہ ایں۔ و سیمی ہما بہریں مردماں کہ آہاں گوں شری ءَ کار نے، مثلاً یک مردمے کہ شریں کارے کنگا ایں تو آئی ءَ ہچ نہ گوشاں، بلے ہما سلکاری کہ بوگا آیاں، ہما خرابیں کار کہ بوگا آیاں، آہانی گوما کارش ہست۔ تو ہماہانی روک تھام ءِ واسطہ، گردار ءِ واسطہ ہر ٹیم با وتی پرینش محکم مضبوط کتا و آہانی روک تھام ءِ واسطہ گامش چست کتا، قدمش چست کتا۔ و چونائی ءَ مذہبی حوالہ ءَ اگاں ما بچاریں، اسلام ءَ بچاریں، تو اسلام ءِ تہا یک بلاہیں شریں چیزے وہدے کہ تو گندگا ئے خرابی جاگہے بوگا ایں، تو آئی ءِ روک تھام ءِ واسطہ چست بے۔ و ہمے لفظ کہ تو استعمال کو کہ ترا چکاریں، اشی مئے معاشرہ ءِ تہا چونائی سک باز نقصان داتا، بے حد بے حساب نقصان داتا۔ اگاں ما بچاریں، ما وتی اسکولاں تعلیم ءَ کہ آ اشیں کہ انسان ءِ بنیادی حقوقانی تہا چہ اہمیں حقاں ایں، بلے اسکولانی مئے پنڈ کایاں، ہمے پنڈ کہ استیں، اے ہڑپ کنگ باں، ورگ باں، او گڑا یک مردمے باشعوریں، باصلاحیتیں، نیک نیتیں، خیرخواہیں پاد کیتیں، گوشی کہ بھئی، اے اسکولانی پنڈ کہ استیں، بایدیں خرچ کنگ بہ باں، ٹاٹ و ٹیبل کنگ بہ باں، کتاب کنگ بہ باں۔ تو آہی ءَ ہمے گپ گوشگ بی کہ ترا چکاریں؟ یعنی ڈائریکٹ آئی ءَ گوں ہمے گپ ءَ گوشگ، مردم ایر جناں۔ تو آئی ءَ پرچہ کار نے، آئی ءِ گونڈو کہ ہستیں باندا ہمدا کیت ہمے اسکول ءَ وانی، و آئی ءَ ٹاٹ نے پہ نندگ واسطہ، ٹیبل نے پہ نندگ واسطہ، تو آئی ءَ لازم کار ءَ۔ و ہمے وڑا ما صحت ءَ برویں، ما وتی صحت ءَ چاریں، صحت ءَ، ہیلتھ ءَ، تو مئے علاقہانی تہا ہند دمگ ءَ ہنچیں ڈاکٹر کہ آہانا ہچ وڑیں تجربہ نے، تو آ لوٹارینگ باں، پوسٹ کنگ باں، سلیکٹ کنگ باں، وہدے کہ یک تعلیم والا باشعوریں مردمے زانت کہ ایشی ءَ تجربہ نے، ای مئے علاقہ ءَ گیتے مئے واسطہ نقصان دیں۔ تو آ ہمے گپ ءَ جن کہ واجہ ای و نااہلیں مردمے، ایشی ءَ تجربہ نے، اے گاں ڈاکٹر بی مئے علاقہ ءَ بیا، ای و کسابے جوڑ بی، گڑا آئی ءَ گوشگ بی کہ ترا چکاریں؟ مطلب ایون کہ اسپتال ءَ مئے ایمبولینس پسانی کاہے گرگ ءِ واسطہ استعمال بوگ ءَ ایں، آ ٹیم کہ ہست ءَ، گڑا تو کہ گپ بجے تو ترا چکاریں نا کہ ہاو، کہ مئے چک اگاں لاپے بوا یا کہ نوکر بہ بی، تئی چون تمی، ترا چہ نقصانی داتا؟ منا پرچہ نقصانی نہ داتا؟ منی علاقہ ایں، وہدے کہ نااہلیں علاقہ، نااہلیں ڈاکٹرے تو کارے، منی سرا مسلط کنے، آ منا گیشتر فائدہ ءِ بجائے نقصان دا۔ ہمے وڑا ہمے دوا گولی بہا کنگ باں ہیلتھ ءَ۔ تو وہدے یک مردمے پاد کیت، بھئی، اے دوا گولی بہر و بانگ کنگ بہ باں، تقسیم کنگ بہ باں، تو ڈائریکٹ آئی ءَ ہمے گوشگ بی ترا چکاریں؟ و اگاں ما ہمے پدا یک گپے، عاقل صاحب، چون یک گپے گوشی کہ دگہ یکے گوشی کہ ترا چکاریں، پدا دومی پدا گیشتر مردماں ایش اے گپ ءَ فہمتا سمجھتا کہ منا چکاریں۔ نوں پدا اے گپ ءَ انچو تہا نشتہ۔ ہو، انچو کہ ما بندات ءَ بیان کو، مردمانی خاموش کنگ ءِ واسطہ و وتی ہما سلکاری ءِ دیما برگ ءِ واسطہ اے لفظ ہر ٹیم با یوز بی، استعمال بی، کارمرز بی و انگت انگے بوگا ایں۔ نوں ووٹ و الیکشنانی مثال اگاں ما شما بزوریں، ہمے ووٹ و الیکشنانی تہا مردم کایاں داندلی بی، تو ہما مردم کہ آ وتی نمائندہ ءَ ووٹ دیگ لوٹی، یعنی ہما ایجنٹ کہ جوڑ بی، آ باقاعدہ پیتی سرا اوشتی ءَ زان کہ ادا منا ووٹ نے، گڑا آ پولنگ ءَ بند کن، گوشی پولنگ بندیں، یا کہ ایدگہ مردمانا نیلی۔ اگاں یک خیرخواہیں مردمے گوشی کہ بھئی شما اے وڑ مکنے، آ ڈائریکٹ گوشی کہ ترا چکاریں، تئی چون تمی، منا پرچہ کار نے، تو انچیں منی علاقہ ءِ نمائندہ ءَ مسلط کنے، یک لیڈرے کارے کہ آ منی علاقہ ءِ تہا ہیرو نہ ایں بلکیں زیرو ایں۔ آئی ہچ وڑیں کارے نہ کتا، آئی کارکردگی صفر ایں۔ تو ظاہر ایں آ باشعوریں مردم ءَ، باصلاحیتیں مردم ءَ، تعلیم یافتیں مردم ءَ اے چیزانی گوما کار ہست ایں۔ اور ہمے مردم ءَ را چون، ہمے مردم ءَ را تو چون اسٹیمولیٹ کنے یا کہ گوشے ہمے گپا بجن کہ منا چطور چکاریں، فرض کن اسکول مسئلہ بی، اسپتال بی، ایون کہ تو انو چارے دزی بی، ڈونگی بی، مسنگ پرسنانی حوالے تکے یکے تکے جندے سر گوشی نہ اہتا، ما بزاں گون نہ، یک ریاستی جبری بی، یک دزی بی، ہرچونی بی، گڑا ہمے گپ آہت، آ گوشی ہمے انچو جنگ بوتگ کہ گوشی ترا چہ کاریں، اور پدا آ ایدگہ مردماں ہمے وڑ ماحول جوڑ بوتگ کہ منا چہ کاریں نا۔ نوں ہمے کہ سرپد بوئیں کہ منا چہ کاریں، گڑا ایشی ٹوہینگ ءِ ہاترا چے کنگی ایں کہ ترا کار ہا؟ ایش کہ درستاں چہ پیسر مردم علم اے چیزا گوشیگ گوں کہ ترا کار ہا۔ مئے علاقہانی، مئے ہند و دمگانی مردم گیشتر بیچارہ انچیں مردم کہ آ نازانت، ناواقفاں اے چیزاں۔ آہانا چو انچو شعور و آگاہی نیست کہ حق کجامیں، باطل کجامیں، صحیح کجامیں، غلط کجامیں، جائز کجامیں، ناجائز کجامیں۔ نوں یک مردمے آہی ونتا، تعلیم یافتہ، باشعورے، آ وتی علاقہ ءِ فلاح و بہبود ءَ زان و آ وتی شر و گندگ ءَ زان و آ زان کہ اے کجام چیز اے شر ایں، کجام چیز حراب ایں۔ نوں مئے علاقہانی تہا گیشتریں مردم انفرادی سوچ داراں۔ پہ انفرادی سوچ ءِ واسطہ مردمانا ہمے گپا گوشاں کہ ترا چہ کاریں، اجتماعی کار کہ استیں پشتا ولگوج باں، ہچ نہ بی۔ مئے علاقہ ءِ گیشتر ہمے مردم کہ گوشگاں کہ ترا چہ کاریں، ہمے واسطہ کہ آہانی واسطہ انفرادی کار بوتا، اجتماعی کار نہ بوتا۔ تو انفرادی کارانی مقدم کنگ ءِ واسطہ، وتی مفادانی دیما برگ ءِ واسطہ، پمشا مردم گیشتر کہ استاں ہمے گپا جناں کہ ترا چہ کاریں، مردماں خاموش کنائیناں۔ تو اگاں آ خاموش نہ بیت تو آئی ءَ ترسیناں، پہ ترس و بیم و خوف ءِ یک فضائے انچیں استیں کہ اگاں تو خاموش نہ بوتے ترا دگہ ضررے نقصانے رسیت۔ البتہ اے ہما مردماں کہ آہاں اثر رسوخ ءَ، انوں بازیں باشعوریں، باصلاحیتیں، تعلیم یافتیں مردم ہا حق و باطل ءَ ہم گندگا ایں، بلے ترس و خوف ءِ وجہ ءَ چہ، وتی ہما گریبی و بزگی واری ءِ وجہ ءَ چہ آہی ءَ کار نے، آ بیچارہ ہمے گپا جن کہ منا کار نے۔ یعنی دلی لوٹی لہتیں انچیں لہتیں جاگہ شے کہ اے ریاست نے نا، نوں ادا فرض کن ادا امریکہ، ادا تو یکے اگا کاری بکنے، ادا اوشی سی you in court نا۔ یکے تو دژمان بدیئے، لگتے بجنے، یک نقصانے بدیئے، ترا ما کورٹا گندی۔ مئے کرا ریاست نے، گڑا تو شی ترا ما قیامت تا گندی نا۔ آ ہمے بجن سر یل داں کہ ترا قیامت۔ ریاست بوتے، آئی گوشتہ ترا کورٹا گندی، ہمدا ترا سزا داں۔ انچو مجبور ہیں کہ مایوس ہیں چہ ریاست کہ اے گپا جان۔ دگہ یک ایشی کہ گڑا مئے ہرچی کس کہ مئے مذہبی اسکالر کہ ہستاں، انچو کہ شروع ہما کہ مذہب کنٹریبیوشن سماج تا چی بنتے۔ گڑا ہمے گپانی کہ تو گوشتاں نوں کہ ایش ذمہ واری ہر یکے ہستیں، اجتماعی کارانی تہ انوالو باں۔ گڑا ہمے وڑیں چیزانا مئے مسجدانی، جمعانی خطابانی تہ مذہبی عالم پرچا ٹیچ نہ کناں مخلوق ءَ ترا؟ چونائی ءَ مذہبی ہرچی کہ اسکالر ہستاں، علماء کرام ہستاں، آ حد الوس ءَ وتی کوش محنت ءَ کنگ آیاں، بلے مئے بدقسمتی ءَ چوشیں شریں و جوانیں اسکالر کہ پدل آ یک عالم باعمل، آئی ءِ بلاہیں کردے، رولے ہستیں و پدل شریعت ءَ واقفیں، اسلام ءَ واقفیں، اے سک کم ایں۔ مئے علاقہانی تہا ملا باز ایں، بلے عالم کم ایں۔ تو مردمانی سرسوج کنگ ءِ واسطہ، مردمانی نصیحت کنگ ءِ واسطہ، مردمانی ٹیچ کنگ ءِ واسطہ علم ءِ ضرورت ایں۔ و علم اے نہ کہ یک مردمے ءَ درس نظامی ونتا، چہ مدرسہ ءَ فارغیں، ریشان داری، کلاہے سرے و کرتائی گورا، ما آئی ءَ عالم گوشت نہ کنیں۔ تو مئے گپ ہمشہ جاہلی گیشتریں، اے جہالت پھیلتا و مردم وتی ہما موقع ءَ ہما گپ کہ کنگ لوٹاں، ہما موضوعانی، ہما سرحالانی سرا کہ گپ و ہبر کنگ لوٹی، تو آہاں یلا دیاں تو دگہ انچیں موضوع سرحال زورن کہ مردم ہچ وڑیں استفادہ و فائدہ چست کت نہ کناں۔ چونا یک گپے دگہ است کہ مذہبی صورت ءَ من جست کنی، یکے چاگرد ءِ حوالہ چہ گپ اتاں کہ مذہب ءِ اور رول چی انت چاگرد ءِ جوڑ کنگ ءِ کہ صحت مند کنگ ءِ خاطر۔ چونا یک چاگرد ءِ تہا یک مسلمانے ءِ ذمہ واری چی باں؟ مسلمانانی ذمہ داری و سک باز انت۔ چونائی ءَ انفرادی ذمہ داری و اجتماعی ذمہ داری دوئیں ہستاں مسلمانانی۔ تو انفرادی ذمہ داری ہما کہ وتی لوگ ءِ مثلاً ہما فرد ایں کہ مستر ایں، یا کہ ہما وتی خاندان ایں، یا کہ میتگ بازار ایں، پدا علاقہ ایں، ہمے حساب ءَ روان کن۔ تو انفرادی اگاں ما بچاریں ہما علاقہ ءِ سوسائٹی ءِ کہ ہستاں، آہانا اسلام ءِ حوالہ ءَ، شریعت ءِ حوالہ ءَ وتی ہما ذمہ داری کہ است کارمرز کنگ لوٹاں۔ بلے مئے بدقسمتی ءَ انفرادی ہنچیں ما کار کنیں، ما ذمہ داریں، بلے ما ہنچیں کار کنیں کہ آ غیر شرعی کاراں۔ انوں ما بچاریں واقعہ بوتگا منی خیالاں ہوشاپ ءِ نیمگا غیرت ءِ نام ءِ سرا یک بچکے و یک جنکے ءِ گردن برگ بوتگ و دور دیگ بوتگ۔ تو اے وڑیں انچیں، اے بزاں آہی وتی انفرادی ذمہ داری پورا کتا وتی منا۔ بلے ایش کہ اے انفرادی ذمہ داری غیر شرعی، غیر اسلامی بوتا۔ اسلام اے حکماں نہ داں، اے اجازتاں نہ داں کہ تو غیرت ءِ ناما جنکانی یا کہ بچکے آہانی اگاں تعلقاتے بوتا، تو اسلام ءِ تہا ما نکاح ءِ وڑیں، سانگ و سور ءِ وڑیں چیزے ہستیں۔ و ہما جنک کہ ہستیں، آ اگاں راضی نہ بو جاگہے پہ سانگ و نہ، سور ءِ ہمے واسطہ گپ ءِ جند کہ تو گوشے وتر، ایشی تو اشتے شتہ جتا نہ مردم ءَ را وت اختیارات وت زورگ اور جنگ۔ اکثر ما دیستہ بازیں علاقہ انت، پہ علاقہ یا جیوا جنگ بوتہ، گڑا ہنچیں اشتعالانہ تقریر بوتگاں جمعانی روچا کہ اے جنگی آں، کشگی آں، چون کنگی آں۔ نوں برے برے انچیں واقعہ ہوں بوتہ کہ کشتگ انتش کہ ایشی، مطلب، تو شے کہ شریعت خلاف کرتا یا کہ کافرے گتا وت شتہ کشتہ۔ اے و ریاست ءِ کاراں، یا کہ اے درائیں لا و قانون استاں۔ گڑا آیا یک فردے ءَ را ریاست ءِ کارانی تہ دخل اندازگی کنگ ءِ مذہب چنچو اجازت ءَ داں؟ مذہب ہچ اجازت ءَ نہ داں۔ اے ہرچی کہ سلکاری بوتاں، ایشاں شرکاری گوشگ نہ بی، سلکاری گوشگ بی نا۔ مذہب اے نہ گوشی کہ یک مردمے تو وت کافر قرار دے و پدا بکشے۔ آ کجام بھی حوالہ ءَ بچارے، توہین رسالت ءِ نام ءَ اگاں بکشے، یا کہ زنا ءَ بچارے، یا کہ غیرت ءِ نام ءَ، یا کہ کجام بھی سلکاری ءَ۔ بدقسمتی ءَ مئے علاقہ ءِ ہما گیشتریں علاقہ ما آہاں گندگا ایں، تو اودا مردم ہر جرم ءِ سزا ءَ قتل، یعنی ہر جرمے کہ بوگا ایں، آ کسان بو یا مزن بو، بس ڈائریکٹ بگر بکش۔ تو اسلام ءِ تہا ہر جرمے کہ است سزا الگ الگ ایں۔ تو لازم نہ انت کہ مردم، یعنی اے پدا انفرادی انچو کہ ما گپ آت کہ یک مردمے وت پاد کیت تو یا کہ چار مردم زوریت تو مردم کشی، اے شریعت ءِ تہا سکیں ناجائزیں چیزاں، ناروائیں چیزاں۔ اشاں شریعت ہچ پیما اے وڑیں اجازت نہ دات کہ مردم وت حد قائم بکن، قصاص بہ بی یا کہ ہما دگہ۔ اجتماعی انت کمو بگوش کہ فرض کن چاگرد ءِ تہا یکے نشتہ، یک مسلمانے، شریں مسلمانے، کہ اوشی کہ ما چہ چاگرد ءِ دیمروی ءِ خاطر، مطلب، آئی بہر چے باں، آئی ذمہ داری چے باں کہ چاگرد ءَ فرض کن سوسائٹی ءِ تو دریں مردم نشہ کنگا یاں، آ ادا آئی کنٹریبیوشن چے باں، ڈنی مردمے کہ اتیں ادا حملہ کن یا کہ دوز و ڈونگے کہ اتیں، اوشی کہ منا کار نے، منا شکار۔ نو مطلب ادا یک مردمے سوسائٹی ءِ تہا آئی پہ چاگرد ءِ خاطر آئی ذمہ داری چے باں؟ چونائی ءَ ہر مردمے وتی ذمہ واری ءَ وہدے کہ بزانت کہ پدل منی اصل ذمہ داری چی انت، تو آ ماحول ءَ، معاشرہ ءَ، چاگرد وت ترقی کنان بی، آ یک اجتماعی سوچے جوڑ بی۔ بلے چو کہ میگا انفرادی ہنو فرد وتارا بری کنن نا، فرد جوڑ بن، جوڑ بن، نو پدا اجتماعی سوچ جوڑ بی۔ انچو کہ ما باز غیر ذمہ داری کنیں۔ انو ما گندیں یک مردمے سوریا نشتہ یا پرسیا نشتہ، ورگ وا، ورگا چہ رند وتی دستا پرزونگا پاک کن۔ تو ما گندیں کہ اے وا وتی ہما انفرادی، شنک اجتماعی چیزے نہ، درا دست شوداں ڈنا۔ بلے یک مردمے وہدے کہ اے کارا کنگا ایں، تو پدا اگاں تو آئی ءَ بٹوہینے بی، تو اے کار کت، تو دستاں برو ڈنا بشود، ہمے گپا ترا چہ کارے؟ اجتماعی کارانی تہا ہم مردم ءَ نیلی ہمے گپ کہ آ اجتماعی سوچے جوڑ بہ بی، یعنی ترا چہ کارے؟ اے گپ انچو رکاوٹ ایں مئے ماحول، مئے معاشرہ چاگرد ءِ تہا کہ اے آئی اجتماعی سوچ نیشت کہ آ ردوم بگی، دیما برو ترقی بکن۔ و ہمے وڑا منشیات ءَ بزو، منشیات مئے اجتماعی طور پر مارا نقصان دیگا ایں نا۔ بلے شنکہ ما وہدے کہ وتی علاقہ یاں گندیں، بے حساب منشیات فروش یلہ یاں، چکرگا یاں۔ وہدے کہ آہانا اجتماعی طور پر ہم مردم اگاں بروان بگوشاں، گوشی کہ شمارا چی کاریں؟ شما ہمے آ ڈائریکٹ اولا آ انفرادی گوشی ترا چی کاریں، اجتماعی گوشی شمارا چی کاریں۔ اگاں یک ٹولی برو، یک گروہ جماعتے بروتیں، تو آ یعنی ہنچو اثر رسوخ ایں، ہنچیں آئی طاقتے وتی جوڑ کتا معاشرہ ءِ تہا کہ آ منشیات ءَ ہچ وڑا بند کنگ نہ لوٹی۔ آ گوشی منی اے تجارت کاروبار بچلی۔ آ ڈائریکٹ ہمے گوشی کہ شمے چنتمی، شما، پر شما ما چو حراب نہ بوتگاں نا، لہتیں مردماں پدا زر دیاں کہ پر شما ما چو حراب نہ بوتگاں۔ نو یعنی لہتیں ہنچیں گپ جن کہ تاکہ اے خاموش بہ باں، من وتی کاروبار ءَ پشت ءَ پدا بچلائیناں۔ تو پمشا مئے اجتماعی بازیں ہنچیں چے کہ استاں، مسئولیت و ذمہ داری کہ آ ہمے واسطہ آ دیما نہ رواں کہ ما پمشا مارا ہمے گپ دیما رکاوٹیں کہ ترا چی کاریں و شمارا چی کاریں۔ اور انچیں کسان کسانیں چیز زانا تو گندش میتگانی تا من وت دیستا اودا پنجگور ءَ یک روڈ یا سر، مطلب تو روڈ موٹر سائیکل سر کا تو گوزے، گاڑی سر تو بلکہ تہا ایبر موٹر سائیکل سر تو گوزے، پشتا ایشی سجیں آپ کہتے ہیں روڈ سرا، مطلب پورا وڑیں گورمے جوڑ کرتا نا، بلے بستگی بارے 5 کروڑ گیسے دگہ، مطلب 2000 پیپی ہوں ایشی تالان نہ کرتا، مان نہ کرتا، بلے کس ایشی بابت گپ نہ کن، کس ہمے وڑا کہ علاقہ ءِ تہ چونکہ میر معتبر زرے ہستاں۔ نو اے وڑیں چیزاں کہ چہ بنیاد ءَ نگرش گوں، گڑا اے پدا بلا بلائیں پدا خطرناکیں شکل ءَ دیما کائیں نا پدا۔ جی ہو، ہنچو ما باز گندیں ہمے گاڑی کہ یکانچ مثلاً سرپاں یا کہ وی ایچ بگو یا کہ دگہ گاڑی چار مردم پشتا کلاشاں نشتہ، ای کائیں باقاعدہ ٹریفک ءَ جام کنن، روڈ ءِ سرا اوشتاں۔ تو وہدے کہ پشتا ٹریفک جام ایں، اے ہمدا اوشتی، بلے اے وتی ہما اجتماعی شان اثر رسوخ ءَ، اے اجتماعی شما ہمان کاریں، ما چی کاریں، بلے وتی ہما ذمہ داری ءَ زانگا نہ ایں کہ کم از کم مارا انچیں سیڈ یا اوشتگ لوٹی کہ پشتا ٹریفک جام مہ بی، مردمان ءَ نقصان مہ رسی۔ تو ہمے پرد کہ ہستاں، اے ہوں وتی ذمہ داری ءَ ہچ وڑا پالو کنگا نہ ایں۔ تو پمشا شاعر گوشی، افراد کے ہاتھوں میں ہے اقوام کی تقدیر، ہر فرد ہے ملت کے مقدر کا ستارہ۔ تو ہر مردمے وہدے کہ وتی مسئولیت و ذمہ داری ءَ بزاں، آ میلی چشیں مردمانا آئی پرواہ ءَ مداری کہ بلی منا اگاں گوشا ترا چکاریں، آ بگوشی منا کار ہست۔ بایدیں آ دیما دور بکن، ہما گاڑی، ہما سائیکل کہ غلط پارکنگ ءَ اوشتارینگ بوتگ، ایر کنگ بوتگ، آہانا گوشی بھئی سیڈ کن، آ دیمترا برو۔ و ہمے وڑا منشیات ءِ روکتام ءَ وتی کرد ءَ ادا بکن، دزی ڈونگی ءِ خلاف ءَ چست بہ بی۔ اگاں مردم بگوشن کہ ترا چکاریں، اے پرواہ ءَ مداری، بگوشی منا کار ہست، منی علاقہ ایں، پرچا کہ اے سلکاری، اے نادراہی کہ پھیلاں، گڑا پہ درستانی واسطہ پھیلاں۔ ہنو من گوشاں منا کار نے، باندا روچ منی چک منشیات ءِ عادی بی نا۔ اگاں من گوشاں منا کرپشن ءَ کار نے، حق ءَ ہرچی کن وزاں، تو باندا روچ ظاہر ہے منی چک بے تعلیم بی، اگاں اسکولاں وانینگ مہ بی، ماسٹر ڈیوٹی نہ دیاں، تو جست کنے پرچہ نیائے، گوشی کہ ترا چی کارے؟ منا کار ہم منی گونڈو تی کرا کہ وانی۔ و ہمے وڑا تو الیکشن ءِ توکا دھاندلی بی، گوشی ترا چی کارے؟ منا کار ہک کہ منی سرا تو انچیں حاکمے مسلط کنے۔ و ہمے وڑا اے دگہ ہرچ کہ راہزنی بوگایاں، ہرچ کہ بدیں سلیں کار بوگایاں، باید مردم ءَ کار بہ بی۔ تاکہ مردم ءَ کار مہ بی۔ عاقل صاحب، چون اے ما و ایشیں کہ اے یک گپاں یاترا جنگا ایں کہ ما انچیں ریاستے نشتگاں کہ مارا ہر چیز وتی وت کنگی نا، وتی لاپ اندر گیجگی ایں، زہگ وانگی ایں، وتی ایجوکیشن وت کنگی ایں، وتی حفاظت وت کنگی ایں، درائیں چیز۔ چونا ریاست کہ بہ بیتیں گڑا اے گپانی جنگ ضرورت نہ ات، پرچا اے سسٹم ترتیب درا ہمائی کرتگ اتاں۔ گڑا اے وڑیں ریاستے ءَ کہ ما نشتگاں یک انچیں جاگہے انچوش کہ ہر کسی نی زور ایں، آئی ہر چیز دست ءَ بیت ایں نا۔ تو اودا چوشیں ترس ءِ خوف ءِ باؤنڈری نے کہ ار بداریت ایں۔ گڑا یک آ چیز کہ داری مردم ءَ را، آ ہما مذہب ایں نا۔ مذہب ءِ تہ بازیں چیزاں کہ آتی جند ءَ را گون۔ نوں مثالاً من ترا دیں کہ تو نوں تو روچگ ئے، تو تہنا ایوک ئے، تو آپ نہ ورے، تو تنگ ئے سک ءَ ترا آپ گون جنگل ءَ، بلے تو آپ نہ ورے، ترا کئے دارگ ءَ نا؟ ترا کئے کنٹرول کنگ ءَ؟ ترا ہما تئی ایمان ترا کنٹرول کنگ ءَ نا کہ ترا مذہب ءَ گوں گون گوں۔ اگاں ہمے وڑا ایدگہ سلکاری کہ ہستن سماج ءِ تہ، چاگرد ءِ تہ کہ ہستن دومی سلکاریاں ہمے وڑا کہ ما ادا چو باؤنڈ کرتہ وترا، ایشانی سرا بکناں و سکا شر کہ ہر چیزے کہ ہستاں۔ گڑا بلے مذہبی صورت ءَ کمو سمجھاریں کہ سماج ءِ سلکاریانی ہلاس کنگ ءِ ہاترا چے کنگ بی گڑا بی؟ اسلام چون ایش انت کہ انچو کہ شریعت گوشی، من رأى منکم منکرا فلیغیرہ بیدہ، اگر شما جاگہے دی سلکاری بوگا ایں، خرابی بوگا ایں، گڑا آئی ءَ گوں دست ءِ گوما بدارے۔ اگر شما اے گنجائش نداشت، طاقت، قوت نداشت، گڑا آئی ءَ نصیحت بکنے، سرسوج بکنے، گوں زبان ءِ گوما دعوت بدیے۔ و ہمے وڑا اگر شما زبان ءِ سرا، یعنی شمئے زبان ہم لگام دیگ بوتاں، مثلاً شما استطاعت نداگ، شمارا طاقت و قوت زبان ہم نبو، گڑا دل توکا کم از کم ہمے خرابی ءَ خراب بسمجھے۔ اے یک طرفے۔ دومی طرفا ما چاریں، اسلام گوشی، ولتکن منکم امۃ یدعون الی الخیر۔ شمئے تہا یک انچیں ٹولی، یک جماعتے بوگ لوٹی کہ آ مردمان نیکی نیمگا بیاری، بدیا برکینی۔ و ہمے وڑا دگہ یک حدیثے تہا ما چاریں، اودا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ یک کشتی، یک لانچے مثال داتگ کہ یک لانچے روگائیں، آ لانچ دو حصہ آئیں، یک برزا، یکے جہلا۔ لہتیں مردم برزا داں، لہتیں مردم جہلا داں۔ نوں اگاں ہمے جہلیں مردم بگوشن کہ ما لانچ ءَ کڑک کنیں، اشانی اگاں آپ برزا ایر بباں، ایشی گوشن ما و برزا روگا تکلیف ایں، ما چمدا لانچ ءَ کڑک کنیں، آپ توکا کیت ایں، ما چمدا آپ وریں، بجائے کہ برزا برویں۔ نوں پیغمبر ءَ اے مثال داتا کہ اگاں برزیں مردم ہمے جہلیں مردماں مداراں، مروکاں کہ شما لانچ ءَ کڑک مکنے، گڑا اے ہم بڈاں، وت بڈاں و آ برزیں ہم بڈاں گوں۔ تو ایشی مطلب ہمے بو کہ مردم وتی کوشش ءَ حد الامکان بکن، آ جاگہ کہ حکمران نہ بو، حاکم نہ بو، ریاست نہ بو، تو مردم وتارا بے ذمہ وار مکن، مردم وتی ذمہ داریاں ہم بزان گوں۔ و دگہ ما وہدے کہ ہما گوستگیں قومانی نیمگا ریں، خاص کر بنی اسرائیل ءَ حضرت داؤد و حضرت عیسیٰ ءِ زبانا لعنت دیگ بوتہ، پمیشا کہ آ خرابی دی، سلکاری دی کہ مردم خرابی کنگ آیاں۔ ادا باز خرابی پیلتگ و شنگ و تالان، بلے آہاں روکتام ءِ واسطہ، دارگ ءِ واسطہ ہچ وڑیں گام چست نہ کو، تو آ لعنت دیگ بوتاں۔ تو یک اسلامی معاشرے ءِ تہا تو مائدیں مردم اے چیزانی خیال ءَ گور بکن و وتی ذمہ واریاں پورا بکن۔ جی منتوار عاقل صاحب کہ تو مئے وہد ہمدا سر بو، تئی باز باز منتوار کہ تو آہتے مارا چاروکاں سرپدی دات و منی خیال امید ایں۔ جہلانکاں منتواراں کہ تو وتی گران بہائیں وہد ءَ چہ وہد کشت تو مارا مئے وش بہتی ایں۔ سلامت باتے۔